میݙا گھر ہے۔ اے ݙیکھ گھنو سنگت، اے ݙیکھا پاݨی دی سپیڈ ݙیکھا، تساں چیک کرو کیا سپیڈ نال ݙیکھا پاݨی ویندا پئے۔ لوگ اپݨی مدد آپ دے تحت اے نال نال ݙیکھا درخت کٹ تے رکھی کھڑن۔ اے مکان جیڑھے اے دکاناں وغیرہ کھڑن، انہاں کوں بچاوݨ دی کوشش کریندے پئن۔ اے سامݨے ݙیکھ گھنو درخت کٹ کٹ تے ݙیکھا اندر رکھی آندن، جو پاݨی دی سطح ہے نا، او جیڑھی کم تھی ونڄے۔ اوئے شاباش۔ اے تقریباً ݙیکھاں 8، 10 فٹ تاں ہوسے پاݨی۔ ایویں نا؟ ایویں نا؟ تل کڈھی پیا ہوسے، ہا۔ کم از کم 10، 15 فٹ تھی سڳدے۔ تے جیڑھے سپیڈ نال آندا پئے، ایندے ترٹݨ نال والا او پاݨی جیڑھا ݙیکھا یکا ایݙے چھکائی کیتی آندے۔ نہ تاں اے خطرہ ای ہے ول۔ اسی ݙیکھ گھنو، اے کافی سارے جتنا نال نال دیاں ݙیکھاں، اے وستیاں نا ختم تھی چکے ہن۔ ایسی کلر والی وستی توں جیڑھا ݙیکھا، اے رستہ ویندے نا، لانگ ٻیٹھے نے، حسام ہی ٻیٹھے نے ایں پاسے وی نا۔ اے کافی سارے قوماں ٻیٹھے نے ایں پاسے، اے رستہ ݙیکھا جیڑھا لڳدا ہی انہاں کوں، رستہ انہاں دا ختم تھی چکے۔ اڳوں وی ٻیا ترٹا پئے، او انہاں مکانیں دے پرلے پاسوں وی ترٹا پئے تے اے وی ترٹ ڳئے۔ اے تاں زیادہ ترٹا پئے، اے ترٹݨ دے نال اے ہے جو ݙیکھاں اے نال والے جے، کیونکہ ایہو جیڑھا پاݨی ݙیکھا آپھریا کھڑا ہے، اے ترٹے تے پاݨی ایݙے نکل آئے، نہ تاں ایہو پاݨی ݙیکھا پرتے ایں ولے آ۔ السلام علیکم سنگت، سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اساں آئے کھڑے ہیں، اسیں ہݨ ݙیکھاں حسامے دی وستی، اتھاں اگر ݙیکھاں ساݙی وستی دے نال اڳوں ݙیکھاں تھی ویندی ہے، ݙیکھاں وستی اے کلر والی تھی ویندی ہے، کلر والی دے نال اساں آئے کھڑے تے اتھاں اے جیڑھا رستہ ہے نا منقطع رستہ انہیں دا ݙیکھاں اے رستہ جیڑھا ویندا ہے او بالکل ترٹ ڳئے، ہک اڳلے پاسوں ترٹے ٻیا ہے، ݙیکھاں جتھاں اگر اساں کھڑے تے ساݙے بیک سائیڈ تے ݙیہدے پئے ہو اے ترٹ چکے۔ اے کافی سارے اپݨی مدد آپ دے تحت لوگ ݙیکھاں اے دکاناں اپݨے بچاوݨ دی کوشش کریندے پئن، اے درخت وغیرہ کٹ تے رکھ تے نال رسے نال ٻدھ تے اتوں ݙیکھاں مٹی سٹیندے پئن جو ݙیکھاں اے پاݨی ایں پاسے ݙیکھاں سٹ نہ مارے۔ اے چاچا سئیں کھڑے ہن، کاکا سئیں، اے ݙیکھاں کتھوں دے ویسیں تساں؟ پل فروقہ دے بعد دن اے وی نہیں ݙیکھاں پاݨی ݙیکھݨ آئے ودن، لیکن دوست ہن انہاں کوں امداد واسطے۔ ہاں، دوستیں دی خاطر آئن جو ݙیکھاں ونڄوں انہیں کول ملوں جو کوئی ساݙے لائق کم ہووے، ساݙے لائق ہیلپ ہووے، او حکم کرو۔ لیکن اے ہݨ اُݙے ونڄ نہیں سڳدے پئے، رستہ جیڑھا ہے انہیں دا اے رستہ ختم تھی ڳئے، ترٹ ڳئے۔ اے کافی سارا تقریباً اتھوں کے لا تے تقریباً ݙیکھاں میݙے نظریں دے وچ 200 میٹر دا اے فاصلہ ہوسے، 200 توں 300 میٹر دا تھی سڳدے، جیڑھا ݙیکھاں اے روڈ منقطع تھیا پئے۔ اتنا ٻیا پرلے پاسوں وی ہے۔ اے تساں اے ݙیکھاں سنگت، ایں طرفوں ݙیکھاں اندازہ لڳا گھنو، اے سامݨے ݙیکھاں کھمبا کھڑے، کھمبے دے اُتے ݙیکھاں او میٹر وغیرہ لڳے کھڑے سامݨے ݙیکھاں، او کافی سارا ݙیکھاں وچ ݙیکھاں پاݨی دے وچ دھسیا کھڑے۔ ولا وی ݙیکھاں پاݨی دی وہک اتنا ہے، سپیڈ اتنا ہے، حد کول زیادہ۔ ݙیکھو پاݨی کیڑھی سپیڈ نال ݙیکھاں ویندا پئے۔ جی سئیں، ٹھیک ہے وے؟ کیا نام ہے آپ دا؟ جلیل احمد۔ اسی جلیل احمد ہن، پل فاروق آباد دے بھائی ہن، اے ݙیکھاں پاݨی ݙیکھݨ آئے۔ بھائی جان، اساں ہݨ آئے کھڑے نے مقامی بھائی کھڑے نے اتھوں تے انہاں کول پچھدے ہیں، اے کیڑھے ویلے ترٹے؟ اے پرسوں رات۔ اپݨا ناں ݙسیسو چا۔ ملک کبیر حسام ہے میݙا ناں۔ اچھا، اے بھائی جان ہن سی ملک کبیر حسام ہن، اے وستی کلر والی تھیندی ہے؟ موضع؟ ودھا نور ہے، اڳوں ول کلر والی ہے۔ اچھا، اے ودھا نور ہے۔ جی، جی۔ اسی موضع ودھا نور دے نال بستی حسام نال اے ݙیکھاں جیڑھا انہاں دا رستہ ہے نا، مقامی رستہ جیڑھا ݙیکھاں اے استعمال کریندے ہن، او ݙیکھاں ترٹ چکے۔ ہک آہدن ایہو ترٹے، ٻیا ہیندے کول اڳلے پاسوں وی آہدے کھڑے۔ اچھا، تساں آپ ݙسیسو چا ذری۔ جی، جی، ترے چار ہی گھٹ ہے نا۔ اچھا۔ تے پاݨی ہتھ چڑھدا آندے۔ پاݨی چڑھدا پئے، کم کیا نہیں تھیندا پیا؟ کوئی سمجھ نہیں آندی۔ تے کیا پتہ ہیڈ والے درے تاں چوے کھڑے ہن، ولا وی ݙیکھاں اے کیا وجہ ݙیکھاں پاݨی ݙیکھاں اتھائیں گریا کا کھڑ ڳئے۔ سمجھ نہیں آندی کیویں چڑھدا پئے کوئی۔ لیکن حکومت ݙسیندی وی تاں نہیں پئی جو پاݨی اتنا اگر پچھوں ودے کیوسک، لیکن او تاں آہدے پئن پاݨی ختم تھی چکے۔ جی، جی، او اساں نیٹ تے ݙیہدے سے، ہیڈ سلیمان تے 64,000 کھڑے، ٻنھاں ہیڈیں تے کائنی۔ او تاں ہیڈ اسلام تے وی ݙیکھاں کافی سارا 42,000 تے ݙسیندے پئے ہن، ہیڈ سیفن تے وی اتنا ہے۔ جی، جی، بس ہݨ کوئی سمجھ نہیں آندی۔ اچھا سئیں، اے بھائی جان ہن اتھیں کر مقامی کھڑے ہن، اے سارے ݙیکھاں، اے اتھوں کر ٻہوں پریشان ہن، ایں پاݨی دی وجہ کول۔ اے قدرتی آفت ہے، بس ایندے کول اللہ تعالیٰ ہی بچاوے، لیکن عوام نہیں بچا سڳدی۔ ہک منٹ۔ سئیں، اے سنگت اساں آئے کھڑے ہیں موضع ودھا نور، اے جیڑھا ݙیکھاں، اتھاں کر ݙیکھاں، اے گھٹ نظردا ہئی، اے ݙیکھاں شاہی دٻا ہئی، اے ہوں دٻے دے اُتے اساں آئے کھڑے سے۔ ݙیکھو، جیڑھے اتھوں لنگھ تے ویندے ہاسے، ݙیکھاں ہوں دے اُتے ݙیکھاں کتنا جھکا ہوندا ہے۔ لیکن اڄ جیڑھے آئے کھڑے سے بالکل اے پاݨی نال فل تھیا کھڑے، تقریباً ہوسے 30 توں 40 فٹ ہوسے، اتنا ہوسے سئیں؟ اے سئیں چاچا ہن اتھوں پھر مقامی ٻیٹھے نے۔ اچھا، اے چاچا ہونی ݙسیندے پئن سئیں، او جتھاں ککر دا درخت کھڑے، اتھاں 40 فٹ ہے، لیکن اتھاں بند دے نال بالکل اتھاں ݙسیندے پئن ݙیکھاں 30 فٹ۔ لیکن پاݨی اتنا حد کول زیادہ ہے، ݙیکھاں اے گھر نال والے ہن جیڑھے، انہاں کوں تاں خطرہ ہے۔ لیکن ماشاءاللہ ہݨ ݙیکھاں جیڑھے اڳوں روڈ ترٹے نا، او ہݨ ݙیکھاں پاݨی کوں نکاسی تھیندی پئی ہے۔ پاݨی اتھوں کر ݙیکھاں چکائی تھی ویسے۔ اگر ݙیکھاں او نہ ترٹے نا تاں ول ہنائیں کوں لوکیں کوں خطرہ ہے۔ کیونکہ ݙیکھاں اے بندی، اے حفاظتی بند ݙیکھاں اے ولا ہݨ ݙتے نے، تقریباً ݙو چار ݙینہہ پہلے وی کجھ مٹی سٹیاں نے، لیکن کل پرسوں ولا سٹی اس نے۔ اے ݙیہدے پئے وے۔ جی۔ 70 ٹرالی پئے ڳئی ہے، 70 ٹرالی۔ اسی چاچا سئیں اپݨا ناں ݙسایا پہلے۔ عبدالحمید۔ چاچا سئیں ہوݨی آہدے ٻیٹھن سئیں، آہدن ساکوں سمجھ نہیں آندی، لیکن او پاݨی دی وجہ کول جیڑھا پریشانی ہے نا، انہاں کول حالات ہر کہیں دے ݙیکھاں نظر دے پئے ہوندن۔ نندراں پٹیاں ڳن ساݙیاں۔ او آہدن سئیں، رات ݙینہہ ساݙے کوں نندر ہی ختم تھی ڳئی، صاف ظاہر ہے سئیں، ہݨ اتنا ݙیکھاں پیسہ لا تے جنہیں بݨی ہک گھنٹہ اتھاں کر مشین لوئی، چار بکٹ مرا تے ڳئے پیا، او اپݨے نمبر بݨائی ڳئے۔ جی ہاں۔ ہاں، اوں آکھیے بھئی میں اتنا ٹرالیاں مٹی پوا ݙتی ہے، کل ول آ ڳئے۔ جی ہاں۔ کل ملک صاحب ہن، ملک صاحب کوں ملک خالد صاحب؟ خالد صاحب بھی آئے، او اپݨا ملک جہانزیب؟ جہانزیب صاحب بھی آئے۔ جی ہاں۔ ہاں، او اپݨے تحت سارا کجھ کرائے۔ کوئی اتھاں او آہدن جیڑھا وی حکومت ہے، جیڑھا وی ݙیکھاں نمائندہ آئے، ݙیکھاں سیاسی لیڈر ہن، او این بس سیلفیاں بݨویندے، تصویراں بݨویندے تے چلے ڳئے۔ لیکن کاروائی کوئی نہیں کیتی۔ اے مقامی اتھوں دے لوگ جیڑھے ہن۔ امداد کائنی، بجلی کائنی، ہر شے کائنی، ہر کوئی اپݨے نمبر بݨا تے۔ ہݨ ولا گھیر تے ٻال ولا گھیر۔ تساں اپݨا ناں ݙسیسو؟ محمد اکرم حسام۔ اے سئیں محمد اکرم حسام صاحب ہن سئیں، اے آہدے کھڑے جو جیڑھا وی وستی ودھنور اچ سئیں اساں کھڑے تھے، او آہدن جیڑھا وی اتھاں سیاسی لیڈر ہے، کوئی وی ہے، چاہے کوئی ݙیکھاں پارٹی دا وی ہے، کوئی اتھاں این سیلفیاں وغیرہ، فوٹو وغیرہ شوٹ کرویندے تے چلے ڳئے، او ݙیکھاں اڳوں تے ݙکھاوݨ دی خاطر جو اساں فلاݨی فلاݨی جا تے ڳئے سے۔ لیکن انہاں پڑھ کر ڳئے، کوئی قسم دی امداد کائنی آئی۔ اے جانگڑے والے پل تے آ ڳئے سے۔ تے تہاکوں پاݨی ݙکھیندے ہیں، اے ݙیکھو، اے نال والے ݙیکھاں، جیڑھا ݙیکھاں کپائیاں، جتھاں اگر اڄ کول ݙو ݙینہہ پہلے اساں ایسے پاݨی کائنا آئے، اتھاں پاݨی چڑھ آئے۔ اے بالکل ݙیہدے پئے ہو سو پل دے نال تلے پاسے لوک ہیں، پاسے بند کیتے ہیں، لیکن بند ترٹ ڳئے، پاݨی ݙیکھاں ہی پاسے چڑھ آئے۔ دریا کوں وی زور ہے، دریا دی بہت ہی بہت تیز ہے۔ ݙیکھو، عوام وی کافی آئی ودی ہے، ݙیکھو، پاݨی ݙیکھݨ دی خاطر، ݙیکھاں۔ اڄ کول ترے ݙینہہ پہلے اتھاں پاݨی کائنا ہئی، لیکن اڄ پاݨی دی حساب کتاب ٻہوں تیز۔ ݙکھاوݨ دا مقصد اے ہے جو ایں پاسے تاں ویسے ہی پاݨی ہے، لیکن ݙیکھو ہݨ ایبلے پاسے وی پاݨی آ ڳئے، اوبلا پاسا تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ݙیکھو چھوٹے چھوٹے ہوٹل ہن، ہوٹل پوائنٹ ہن، مچھلی پوائنٹ، ریفریشمنٹ، جیڑھا ݙیکھاں آوے اتھاں اگر مچھلی وغیرہ کھاوے۔ جھانگڑے پل دے اُتے نظارہ۔ اے ݙیکھو ہݨ ایں سائیڈ دے اُتے ݙیکھاں بند، ایبلے پاسے وی پاݨی آ چکے۔ اڄ کول تقریباً ترے ݙینہہ پہلے جیڑھا پاݨی اتھاں کائنا ہئی، او ہی پاسے پاݨی آ ڳئے۔ اے ݙیکھو فریش پوائنٹ ہن، چھوٹے چھوٹے مچھلی پوائنٹ ہن، مچھلی ݙیکھا جائے کھاوݨا ہووے، اوندے واسطے اے پوائنٹ لڳے ہوئے ہن۔ نال تندور وی لڳا ہے، جیڑھا ݙیکھا مچھلی دے نال، تازی مچھلی دے نال ݙیکھا روٹی وغیرہ کھاوے۔ سی پیک دے نال رلیا کھڑے۔ ایں پاسے، ایں والا اڳوں تے اساں نہیں ویندے، پتہ نہیں کیہ تک ݙیکھا پاݨی ہے۔ بس مقصد ایہو ہے، ایں پاسے ویڈیو بݨائی ہے سے، ایہو پاݨی تہاکوں ݙکھیندے ہاسے۔ چاچا، اے کیا، بھائی جان، اے کیا ہے سئیں؟ اچھا، کہ دکان والے تساں وی او ہے؟ اچھا، تساں وی او وی ہے۔ گھٹ توں گھٹ کتنے دی ݙیسو؟ گھٹ توں گھٹ 50 روپے۔ اسی جھانگڑے اساں پل تے آئے کھڑے سے، میں آکھیم چلو انہاں نال ݙیکھا رک تے گپ شپ وی لا گھنوں تے ݙیکھا گجک وی کھاؤں۔ ݙیو ہاں سئیں ول گھٹ توں گھٹ ݙیو جیڑھے میں ݙیکھا کھا سڳاں۔ آگے سے اڳوں تے ڳیا، اڳوں تے جو چیز ݙیکھا۔ چکر شکر لاتے سے پاݨی کوں۔ ہاں، سنگت، اے ݙیکھو جھانگڑے والا جیڑھا وچلا روڈ ہے نا، ساݙی وستی ویندے اساں او رستہ ہݨ واپسی جھانگڑے کول آتے۔ سارا وݙا تھلا ہی اوندے نال بالکل پاݨی رلیا کھڑے، لیکن اُتے پاݨی کینی چڑھیا، لیکن نال نال پاݨی وڑ چکے۔ تے اساں ݙیکھاں موضع ودھنور ݙیکھاں جگہ تے آ ڳئے سے، جتھے پہلے کھڑے رہیے سے، ݙیہدے پئے ہو سو پاݨی دی سطح۔ اے وستی پوری ݙیکھا سامݨے دی، اے وچ بالکل پاݨی دے وچ اندر آ چکی ہے۔ اے نال دکانیں وی کافی سارا ݙیکھا پاݨی آ چکے۔ ݙیکھ لو، اے بالکل دیواراں وغیرہ ڈھہ چکے ہن، اے لنٹر وغیرہ ڈھہ چکے ہن۔ موضع ودھنور ݙیکھاں اپݨا وستی حسامے دے کول اساں آئے کھڑے سے، اے سامݨے ݙیہدے پئے ہو سو، جیں طرف وی ݙیکھسو پاݨی ہی پاݨی ہے۔ اے ݙیکھو، اے دیواراں وغیرہ ڈھہ ڳئن، اے شٹر وی ڈھٹا پئے، اے پاسا بالکل ڈھہ ڳئے، انہیں دا مکان وغیرہ سامݨے نظر آندے کھڑے ہن۔ اے ݙیکھ لو، انہیں دا جو چیز، کافی سارا نقصان تھیا ڳئے۔ اے لنٹر سامݨے نظر آندے پئے، لنٹر وی ڈھٹے ہوئے۔ پاݨی دی سطح پچھوں گھٹدی ویندی ہے، جیویں او درے بند کریندے ہن، پاݨی ولا ݙیکھا چڑھدی کر آندے۔ اے ݙیکھ لو، اے فصلاں بالکل تقریباً ݙیکھا ختم تھی چکے ہن۔ اتوں او باڑے دے پتر وغیرہ سڑ ڳئے۔ پر اتھاں نظردے پئے، لیکن اتھاں کپاہ خود نظردی نہیں پئی جو اتھاں ہئی یا کینا ہئی۔ اے سئیں ݙیکھو سئیں۔ اے ݙیکھو سئیں، اے دھوڑ دھوڑ جیڑھا پیا کھڑے۔ بندے دا پتر بݨ۔ ماں دی ٻدھی اچ پئی۔ دلے دا ٻچہ ہاویں کئی۔ کیا ہے وہ تہاکوں؟ کیا ہے وہ تہاکوں؟ اوئے، اوئے، تمیز سکھ اوئے۔ تمیز سکھ تھوڑا۔